السلام علیکم نصیر صاحب۔ وعلیکم السلام۔ سر چار انت، تو وش جوڑ ئے؟ الحمدللہ، اللہ پاک اللہ ترا وش بکن۔ دگہ حال احوال نوکیں تازہ بدے۔ شکر الحمدللہ، تازہ حال و احوال تو براتے چشیں خاصیں نہیں کہ ما گوں تو چیز کناں، عرض بکناں۔ جی ہاں۔ ایشی کہ ما حالات و وقت شکار بوتگیں۔ جی ہاں۔ کہ ما وتی من 12 جماعت پاس کو تو جی ہاں۔ سرکار نوکری سرا محکمہ صحت توکا ما اپلائی کو۔ جی ہاں۔ تو محکمہ ای ٹی آئی ءَ ما اے چی قابل سمجھے تو مارا اے جاب دات، جی۔ بزاں نوکری۔ تو اے واجہ ما شروع چہ گوادر ءَ مطلب بھرتی بوتاں۔ جی۔ ضلع گوادر توکا بھرتی بوتاں، 4 سال ما ہمودا کار کو۔ او آ دوران ہمے ڈپٹی ڈائریکٹر ڈاکٹر موسیٰ خان صاحب ءِ دورا۔ جی۔ تربت ءَ انچارج ڈسٹرکٹ، مکران انچارج ءَ جی۔ ڈپٹی ڈائریکٹر ات۔ جی۔ محکمہ صحت ءِ۔ گڑا ڈاکٹر موسیٰ خان صاحب ءِ کرا ما ریکویسٹ کو، سر، ما 4 سال پورا بوتا گوادر ءَ۔ نوں اودے کسے نندگے ہچ وڑیں طریقہ کار نی، منی گنجائش نہ ایں۔ جی۔ گڑا ڈاکٹر موسیٰ خان صاحب ءَ منا مزید دو سے ماہ ءِ مہلت لوٹت کہ تو صبر بکن، من تئی ٹرانسفر یا یعنی کہ بدلی ءَ چہ ڈسٹرکٹ گوادر توکا، ڈسٹرکٹ تربت توکا کاراں۔ تو آئی مہربانی ءَ، آئی چیا، نو، ہاں، سر۔ تئی یعنی زندگی آ ٹائما نشہ ءِ آماچ ءَ؟ جی نا، آ ٹائما ما نشہ نہ کتگ ات تو براتے۔ جی۔ ما چودا چی بدل بوتا اتکاں ڈسٹرکٹ تربت توکا شتا مندا۔ جی۔ مند اسٹیشن، مند، آر ایچ سی مند توکا منی ٹرانسفر ہی بو۔ ہاں۔ ما مندا مارا ہمے زراں خراب کو۔ اچھا۔ جی ہو۔ اے نشہ ہمے زرانی وجہ، زر مئے دستا باز ات۔ اچھا۔ بگو چیا، اے وجہ کہ مند بارڈر ایں۔ بارڈر۔ اودا ما ٹکا سرا اتاں، ما تئی وڑی براتی اگر لوگے ٹکا جنگا بو، تو 100 200 جاگہ مارا 500 کلدار دات۔ جی ہو۔ یعنی کہ مارا زر اودا وتی تنخواہ، منی تنخواہ وا بچت بو ہر وقتا۔ اچھا۔ منی 2 ماہ 3 ماہ تنخواہ ایر بوتا۔ ما اے ٹائما سانگ کتگا، گڑا منی جنین ءِ مات اتکا ہمودا۔ مندا مئے ڈاکٹر رحیم بخش صاحب، ڈاکٹر رحیم بخش کتری، باز قابل جوانیں مردے۔ مئے ڈسپنسر بوتا آر ایچ سی مندے۔ اچھا۔ ہمائی کرا ایر بوتا تنخواہ ہر ٹائما۔ ہاں۔ ادا جو ملا حاجی صالح صاحب ءِ کسے جو ذمہ داری ہستا آر ایچ سی تمپ ءِ توکا، ہاں۔ تو آر ایچ سی صوبہ ءِ توکا ڈاکٹر رحیم بخش ءِ ہمے ذمہ داری بوتگا۔ اچھا، اچھا۔ گڑا مئے تنخواہ ہمودا ہر وقت 2 ماہ 3 ماہ منی ٹی ایچ ایس کتا برتا۔ منا تنخواہ ضرورت نہ بوتا اودا۔ اچھا۔ ہمے زراں منا کت خراب۔ اچھا۔ جی ہو۔ یعنی تو لہتے مردم ایشی منا عشقا برباد کتا، جی نا، لہتے ایشی منا واری و تنگ دستیا برباد کتا۔ بازیں سنگت ہستاں گوشاں مارا انشاءاللہ حالاتا تئی یعنی مسئلہ جو نشہ ءِ آماچ بوگ ءَ باز زری بوتا، یعنی باز زری، زر باز مئے دستا کپت۔ پدا مہربانی میڈیکل افسر کہ استیں ڈاکٹر واحد صاحب پنجگور ءَ۔ جی۔ وشبود ءَ نشتہ کہ آئی مہربانی است اتاں چو ما آئی نزدیکا اتاں۔ اچھا۔ ما آر ایچ سی سورو ءِ ویکسینیٹر اتاں، بزاں ٹکا جنوک اتاں۔ اچھا۔ بلے ما اے وتی، ما مطلب ایشی کہ ما نہ ما شری کتا۔ ما وتی اخلاق برجا داشتا۔ اچھا۔ ڈاکٹر صاحب ءِ کرا، ڈاکٹر صاحب ءَ مارا کمکے چو دوست داشتگا، وتی نزدیکا کت۔ ما آئی پرسنل ڈرائیونگ بھی ما زاناں گاڑی ءِ۔ ما آئی پرسنل ڈرائیور ہم بوتگاں۔ اچھا۔ او آئی کوارٹر ءِ ما گیسٹانی ایڈجسٹ کنوک، بزاں مطلب انتظام کنوک ہم بوتگاں۔ اور ما مطلب ایشی ڈاکٹر واحد صاحب ءِ نزدیکا بوتگاں۔ تو آئی ہوں دیو داشت منی کرا بوتا باز۔ مطلب کہ ہر وقت منا اے 500، 1000 کلدار اے چیز منا داتگی گوں نا۔ نوں ہمے وجہ چہ یعنی تئی مول مراد اشیں کہ یعنی تئی جو زندگی بوتا، یعنی بربادی سبب یعنی زر بوتا۔ زر بوتا، جی۔ یعنی تئی کرا زر زیادہ اتکا، جی تو ہاں۔ ہمے سبب تو نشہ زیادہ کتا۔ بالکل، وجہ منی اور تو وتی جاب یعنی 2 سال تئی بچتا، جاب کینسل کتا؟ منی 2 سال استا، ما وتی ریٹائرمنٹ کو۔ اچھا۔ آ بھی یک غلطیں سنگتی سوجا گوں۔ اچھا۔ من بس نہ سوچت، نہ سمجھت، بس جلد بازی کو، فیصلہ کو، وتی ریٹائرمنٹ کسیں اپلیکیشن دا، ریزائن۔ تئی لک منت واجہ نصیر صاحب، تو مارا گوں ہمراہداری کو، تئی لک منت، تو تئی خیال گوں مارا درشان کتا، باز زبردستیں۔ عجیبیں قصہ ای آ واجہ نصیر صاحب ءِ کہ یعنی نصیر صاحب زر ءِ بازی وجہ نشہ ءِ آماچ بوتا اور ہر کجا وتی خیال ءَ بدارے گوں۔ من نصیر صاحب ءَ بدیے اجازت، ہر کجا ءَ اللہ ءِ میارے۔